سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ. راجا ڳالهه ٻڌي ٿي؟ پريون اداڪار چئي ٿو ٻڌئي ان کي اهڙي اڄ ڌمڙي ڏيندائون. اڄ هلونس ٿا اڄ ان کي اهڙي مرڙي ڏيون ٿا. ها ڪجهه بڪسي مون بڪسو کڻي ٿو اچي من ڪجهه نڪري پئي. کسونس ٿا اهو کسونس ٿا. اچڻ ڏيس اچڻ ڏيس گهمڻ ڏسينس ڍل ڀل گهمڻ ڏس پڄ ڏسدائون. ات راجا شڪار نه وڃائي ٻيلي. هلون. ڪاڏي ٿا وڃو؟ اسان هتي ويٺا هئاسين، تون ڪاڏي وڃين ٿو؟ مان وڃان ٿو، منهنجا دوست اداڪار سٺا سٺا شاهه راء وٽ آهن هوٽل تي منهنجي انتظار ۾ آهن، وڃان ٿو اوڏي. ٿيلهي ۾ ڇا کنيو ٿي؟ هن ۾ ڪجهه سامان آ، اهو کنيو پيو وڃان. اداڪار هڪڙو ڊيلاگ ته ٻڌاء. ها بابا ٻڌنداسون ڊيلاگ ٻڌنداسون. چئو ٿا ته هل مان ٻڌايان ٿو توهان کي ڊيلاگ وڌيڪ. ٺيڪ آ ٻڌايان ئي ٿو مان. وڏيرا! تو سدائين غريبن تي ظلم ڪيا آهن. هاڻي ظلم جيئن ٿا گهٽ ڪر. هي ڇا منهنجو بستو کڻي ويا. نڀاڳي کي موڪليو آ صبح جو ون سگريٽ وٺي ويو ته موٽيو ئي ڪونهي. موڪليو آ هڪڙي پاسي ويندو ٻئي پاسي سڀ هڪ هڪ جهڙا ٽڪريا. راجا جاني وارا اچن ٿا وري پئسا گهرندا ها ڇا ڪيان ها. ڀينڊڙا تو ڇا ياد ڪندا. راجا هو ڏس فنڪار ويٺو ٿي. ها ها ان ڪلو وارا پئسا ڪڍندائونس. اڙي جاني او ڀينڊا ٿو هڻئي ڀاڄي انا ته وري مٿو ڦاڙئي. ڀاڄي آ ڇا ياد ڪندا مان کان پئسا گهرڻ آيا. دلو اڄ وري ڪيئن اچڻ ٿيو آ؟ چاچا تو وارا ڇورا راجا ۽ جاني مون کان ڪلهه ٿيلهو کسي ويا آهن. هنن کي سمجهائي ڇڏ نه ته ڏاڍا ڏکيا ٿيندئي. اهي ڇورا ٿيلهو کسي ويا. باقي ڇا اهو ئي ته چيومانء ٿيلهو کسي ويا. ڪونه ٻڌئي ڇا؟ سمجهائي هنن کي نه ته سڀاڻي ڏکيا ٿيندئي مون کان. اهي ڇورا آهن چنڊا جيئن وڻئي اهو ڪري وڃ. ٺيڪ آ چاچا، مان اهو توکي اطلاع ڪرڻ آيو هيم ته جيئن مان انهن سان ڪجهه وڙهان ته تون وري ميار ڏجين ڪلهه کان پوء، ٺيڪ آ. مالهي ڪاڏي پيو وڃين؟ ڍولو، مان ٽلوء کي ڳوليندو وتو آن، توکي ڪاٿي نظر ۾ آيو؟ نه نه موالي مون کي ڪونه نظر آيو. توکي ڪلام ٻڌايان، ٻڌ منهنجو ڪلام. مان کي هتي ڪلام نه ٻڌاء، مان کي اچي مئخاني تي ٻڌائجان. نه نه ٻڌ ڪلام نه ٻڌ، اڙي ڀڄي ويو نڀاڳو ڪلام ئي ناهي ٻڌو، چلو خير آ. سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا. سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا.